moi année مالتيو moi نبر أنا نبتقولنا toi نسخة lui إتي مالت سبتي كذا تنقلها lui نتكم مالتيو نسو قدر نقولنا lui وي إتي تقولنا مالتيو elle نسا nous نحنا vous نسغم eux تقولنا eux نساتهم eux c'est eux تلاقي نساتهم يمرالهم eux مالت نساتهم سلازي يا أنا moi toi نسخة lui نسو elle نسا nous نحنا vous نسخم eux نساتهم يكون على مالتي حجب زي فراز قرنا خنزارهم كرنا je lui dis il est yo il a la مالتي أنا زبلو مالتي présent passé composé كونن أبزغ بحلف إلى يو قرتات حجركم مسألة غير عنا بزغن أنا زبلو يكون على مالتي أنا زبلو je lui dis il me dit يبلني نسو مالتي نسو يبلني nous lui disons أبزي جريو سودة زي تسجى نصر زلو أبزي on is disons أتمالتي nous lui disons نحنا نبلو مالتي نحنا زنا بزحات نحنا سرزخنا نحنا نبلو lui nous lui disons ils leur disent لك disent كا او انت مودات هالو كل غزي او انت ils leur disent نساتهم زبلوهم مالتيو نساتهم تمكاد سب بزحات كنا مسي نتم كاد سب يبلوهم كتبن كلها مالتيو ils leur disent نساتهم زبلوهم يبلا لهم مالتيو vous nous dites نسخاتكم تبلنا نسخاتكم نحنا تبلنا مالتيو vous مالت نسخم مالتيو نو نحنايو ديت تحوشنا له vous nous dites نسخاتكم تبلنا ترجمة مالتي سرزي أبزج بحلو في إيدكم ونايل كأني إذا يقدر فرتقنك il m'a dit إدني بالخجي كم زيس إدني il m'a dit لكاشعو أبزين قصرهم قصرا خلنا كم زخمزي لني تقولن كلها مالتي il m'a dit إدني je lui ai dit إليه il nous a dit إدنا سرزي زا زمن دم مسألة فويل سرزخونا مالتي il nous a dit إدنا نبزحات إدنا زنحنا بزحات نخونا لنا ردهمني زغا نسيخونا لمالتي ils leur ont dit نساتهم نعاتهم إلمم يبلا لهم مالتي حلف نجرا مم نرامم إلمم ils leur ont dit نساتهم إلمم يبلا لهم مالتي il m'a tout dit كل دني il m'a non je dis n'importe quoi là أبزي عيني بزن كله ستاش مك أبزي أمتى تنحى il a tout dit كل دوا مالتيو il a tout dit كل إلوا مالت كل دوا مالتي إن تسبع كلهم كل دوا مالتي تزنبرس يلوا كل سوا مالتي كل دوا نسبع كلهم دوا جن إلوا نسب كل كلهم جن tout dit il a tout dit كل إلوا يبقى لهم مالتيو bref il m'a tout dit كل إدني il m'a tout dit كل إدني يبقى لغة كل إدني il نسيخون الله أنا خون الله il m'a أنا خون الله خاني ناي il كينو avoir tout dit دي هجا ولو غزي نحلف سرزخون دي نحلف سرزخون ولو غزي دي ولو غزي ناي حلف باسي كومبوزون نحر غينو بوكسو ليخ افا كونجو غينو دي اي كيرني مالتيو il a tout dit كله إلني كله كيلو سري il m'a tout dit كله إلني
il aura tout dit كل إلوام il aura tout dit كل إلوام سنتيوم سبعة إلوام مالتين كم أو زي لغا هنكاس كل إلوام il aura tout dit كل إلوام بزحات سبعة تكون له تنسبات الله زلوا لغا تدين كلهم إلوام ويعبي سبعة يكون كله ويكأب بزحات يكون كله مالتين il aura tout dit كل إلوام nous lui avons tout dit nous lui avons tout dit كله إلنايو nous lui avons tout dit كله إلنايو nous lui نحنا lui نسو إنسا avons tout dit هجي إل نتكلم لنا بحثي وقال جن حدا نتكلم لنا مالتي lui كم قال نتكلم لنا طريقة إل celui ويدما ستة دنجانبل فرنسا بقرز باله lui هجي كم قال ولا lui كتبلا celui يقرأ طريقة ولا كان كلام مالتي normal نقاري سلزي nous lui avons tout dit كله إلنايو تبلالها كله سنجرنا يعني رنا إلنايو أنا تبلالها حلف قينس زبركم من نجار مالتي nous lui avons tout dit يبلنا لمالتي كأو أبزي دايركت جرالكم مالخو لو كان ناي أبكلهان تزرر بقينسي بزعبها زقينس نبزع بسعد بدن هرراكم salut Clara salam Clara tu as parlé à Marc ce matin نغوسي نمارك تزاريب كي نركدو إلوالو كمارتيو كلاغاش عمل ساتلو وي إلا تو أجبزي je lui ai dit toujours bonjour je lui ai dit toujours bonjour كل غزيس bonjour يبلي هجي je lui ai dit ناي بريزون كوينوس كل غزيت يقصل كالو تقال مالاتيو نحلف كوينوس تقال يقصل je lui ai dit يبلي مالاتي تردو همني نعم بحرك مرساكم أبزي مالاتي يبلي كم زي يبلي النيجرتات كلكم كلها زي نحل نهيلو كوينوس غصر النجر أبزغا تبلا لا الساكلاقة oui je lui dis toujours bonjour كل غزيس bonjour يبلي et toi نسخة tu as parlé au professeur نمام مرتزاري بكاين ركادو إلى حاجتاتو لوكا من لسلاسعو تلوى لوكا oui ouais il m'a dit de finir mon devoir ce soir ouais il m'a dit إذن مالتي نجرني إذني de finir mon devoir ce soir لو معنتي devoir إيه كود رمز الله كم زلني نجرني يبلا لو مالتي de finir mon devoir ce soir لو معنتي مشات مالت ce soir تقولوا لو مشات مالتي soir تقولوا مشاتي لا soir تقولوا مشات وراي ce soir تقول سدغن هجين نزحج زلنا زملك النجر ce soir إذا مشات كود رمز الله النسوة نجرني il a aussi le شعو أبدا شعو مليلا il a aussi parlé à Julie Julie voilà تزاريبوا يبلا il a aussi parlé à Julie il lui a dit il ولا نعا نجروا il lui a dit la même chose حد عنت il مالت حد عنت كم تنعز بالناس حد عنت نعيلوا يجبزي il lui a dit نحلف مالتي il lui a dit il la même chose حد عنت ولا نعا حد عنت عيا أتدقم زلواس حد عنت il مالت il lui a dit la même chose مالت حد عنت مالتي la même chose حد عنت et nous il nous a dit de bien réviser pour demain et à nous il nous a dit de bien réviser pour demain صبقرنا خنا نحن درنا نطبح كا نجرنا أنا مالتي et à nous il nous a dit نجرنا de bien réserver pour demain صبقرنا كنا نصنع خمزرنا نجرنا نصبح مالتين صباح سي صبقرنا نصنع خمزر الناس نجرنا إلوا كلا خاش انتراتو et les autres élèves تمكالي تمهارغه et les autres élèves تمكالي تمهارغه إن حتى تولو كاشعو ils leur ont dit ils leur ont qu'il avait compris la leçon تتمرتز تردي ومنيريو
ማለት እዩ ኢሉኾን ዲ ኢሎሞም ንሶም ተመሃራ ነቶም ተመሃራ ኢሎሞም ብዙሓት ማለት እዩ ኪ ils avaient compris ተረዲእዎም ነይሩ እዩ ላለሶ ትምህርቲ ተረዲእዎም ነይሩ እዩ ማለት ላለሶ እንጂ ላለሶ ሓንቲ ትምህርቲ ወስድ ኮንካ ወይ ዝኾነ ነገር ክላስ ለሶን ትወስድ ኣለኻ ማለት እዩ ክላኻላ ተሽዑ et maintenant tu es clair tout est clair maintenant tout est clair ኢላቶ ሕጂ ኩሉ ብርህዩ ኢላቶ ማለት እዩ ኩሉ ብርህዩ ክሌር ማለት ብሩህ ነገር ማለት እዩ ብሩህ ይክሉኽ je pense que je suis un peu fatigué peut-être ça maintenant ሕጂ ኩሉ ብርህዩ maintenant tout est clair ሕጂ ኩሉ ብርህዩ ሉካ ኢልዋሽዑ oui il a tout dit oui il a tout dit ouais ኩሉ ኢልዎ ይላል ማለት እዩ oui il a tout dit ouais ኩሉ ኢልዎ il m'a vraiment expliqué chaque détail ኩሉ ብርቀት የኤክስፕሊኬሽን ገርኒ ማለት እዩ ኤክስፕሊኬ ማለት ከምዚ ክዕለካ ክሕብረካ ሓበሬታስ ብርቀት ይብኒ ብዝርዝር ማለት ዴታይ ማለት ዝርዝር ማለት ብዝርዝር ኤክስፕሊኬሽን ገርኒ ማለት እዩ il m'a نعم vraiment نعم حقي explication ገርኒ ማለት ነገርኒ chaque détail ኩሉ እቲ détail ማለት ክንደውለኩም ጽናሕኩ ብርቀት ማለት እዩ il m'a tout dit ኩሉ ኢልኒ ኩሉ explication ገርኒ et à la fin nous lui avons tout dit amodata nous lui avons tout dit amodata nous lui avons tout dit amodata ስንኩሉ ኩሉ ኢልናዮ nous lui avons tout dit amodata ኩሉ ኢልናዮ ce qu'on avait compris ተተረዲእና ዝነበረ ማለት እዩ et à la fin amodata nous lui avons tout dit ce qu'on avait compris ተተረዲእና ነበረ ኩሉ ኢልናዮ ይለናል ማለት እዩ ስለዚህ ቲ ኢልናዮ ለካ ኢልኩም ገለ ዝብል ተረዲእኩም ከተሳገብር ሳሞዳታ ትራእኹማ comme d'habitude écrivez-moi quelque chose de spécial un truc spécial écrivez stylo puis le stylo merci